دعا برائے وارث زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر، بحق جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا۔ مالک الملک اللہ، 14 دی عزت و عظمت دا واسطہ ای، بادشاہ حسین علیہ السلام دے جتنے عزادار تشریف فرما ہن، یا جتنے آئے تے آ کے چلے ڳئے، یا جتنے آ کے ذکر پاک اچ شامل تھیسن، میرا مالک، اڄ دے ذکر اچ جتنے قدم چل کے ہن، ہک ہک قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مالک اللہ، بادشاہ حسین علیہ السلام دے دربار دے وچ جتنیاں نیک حاجات، خواہشات، آرزوواں گھن کے آئن، بادشاہ دے عزادار ساراں دیاں مستجاب فرما۔ بانی مجلس برادر محترم عالی جناب عزت مآب سردار عمران رضا خان جسکانی صاحب دا اہتمام، لنگر، نذر و نیاز، خرچ اخراجات بطفیل کریم کربلا بارگاہ اچ قبول و منظور فرما۔ مالک اللہ، ساݙی لکھاں کروڑاں دی دعا، التجا، ہادی برحق دا جلدی ظہور فرما۔ کردار ایسا بݨا جو 12واں اپݨے نوکراں اچ ساکوں قبول فرما گھنے۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ تہاݙے چوں جیڑھے بندے کوں جتنی غرض ہے بادشاہ حسین نال، بندہ اتنی اچی تے سوہݨی صلوات پڑھے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، مولا مشکل کشا علی علیہ الصلوۃ والسلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمناں تے لعنت۔ ہکا پڑھو، سارے پڑھو، بآواز بلند صلوات پڑھو۔ کوئی طول تقریر نہیں، کوئی لمبی مجلس نہیں۔ میرے بعد پاکستان دی معروف شخصیت، کسے تعارف دے محتاج نہیں، شریف، ادیب، نفیس، ذاکر آل محمد جناب علی عمران جعفری صاحب تشریف فرما ہن۔ انہاں دی موجودگی دے وچ وطن دے سردارو، میرا دل چاہندا ہے چند منٹ تہاکوں انہاں دا ذکر سݨاواں، جنہاں دا ذکر سݨ کے اوندی ذات وی خوش تھیندی ہے۔ حیدری صاحب، گھر دے نوکر روز حاضر، عزت آلے بھرا دا حکم ہئی، بانی دی حیثیت نال تشریف فرما ہیں۔ ہک چپ کرا۔ ہک اچی صلوات پڑھو سارے صاحبان۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہو، ہک دے صلوات پڑھیے بنا ہک ٻئے دو ݙٹھا ہے، کوشش کرو اچی صلوات پڑھو۔ وسدا زمانہ ہے بادشاہ علی دا، ذکر شروع کر چھوڑے۔ وسدیاں رتیں، امیر المومنین، لنگر آسمان و زمین، حقیقی جانشین محمد مصطفیٰ، بتول عذرا دا شوہر، کعبے دا گوہر، لجپال علی وسدے پین۔ وسدے زمانے دے وچ ݙوہیں شہزادے امامین، نیرین، سبطین، حسنین، یعنی بادشاہ حسن تے بادشاہ حسین۔ اے میرے لفظاں کوں جاہ ݙیسو، میں کشتی کنارے لیساں۔ بابے علی دے سامݨے ہن۔ بھائی ندیم آ کے بابے دے قدماں تے ہتھ لا کے پئے آہدن، بابا حج دا موسم ہے، دل پیا چاہندا ہے، زمانہ سارا حج تے ویندا پیا ہے، اساں ݙوہیں بھرا وی حج تے لڳے ونڄوں۔ نمبر لاوݨ والے نال، گنتی کرݨ نال میری ڳالھ نہیں۔ جیڑھا دور قریب توں پرسے دی نیت نال ٹر کے اوندے نال میری گفتگو ہے۔ اے چیزاں پڑھݨ والے سامی قبراں چ ڳئے ہن۔ مالک انہاں دیاں قبراں روشن فرماوے۔ قبلہ۔ بابا زمانہ حج تے پیا ویندے، اساں بھراواں دا وی دل ہے۔ قبلہ دعا فرمیسو، اساں وی حج تے ونڄوں۔ امیر کائنات فرمایا، کوئی انکار نہیں، حج تے بے شک ونڄو، ہک لحظہ ٹھہر ونڄو، رک ونڄو، میکوں انتخاب کرݨ ݙیو جو میں ݙیکھاں تہاݙے نال، تہاݙے خیال دی خاطر کیں کوں بھیڄاں۔ جیڑھا تساں شہزاداں دا خیال رکھے۔ وطن دے سردارو، اپݨے مضمون دا محور فقرہ جناب دی جھولی تک پہنچیندا پیاں۔ قبلہ غلام شبیر صاحب، جیڑھے بندے کوں سمجھ آ ڳئی، یقیناً دعا کریسی۔ فرمایا، ہک لحظہ رک ونڄو، میکوں انتخاب کرݨ ݙیو جو میں تہاݙے نال بھیڄاں کیں کوں جیڑھا تہاݙا خیال رکھے۔ وݙا شہزادہ چپ ریہے، چھوٹا شہزادہ لجپال کریم ابن کریم بادشاہ حسین بابے دے قدماں تے ہتھ لائے، فرمیندن، بابا امام ہو، بابا امام ہو، جرات، طاقت، ہمت نہیں جو میں کوئی مشورہ ݙیواں یا ڳل کراں۔ پتر ہووݨ دی حیثیت نال ہک ڳل میں پچھݨا چاہنداں، بابا او ڳل میکوں ݙسیسو چا؟ فرمایا، میݙا لائق ٻچڑا پچھ، زمانہ جو ݙیکھݨ آلا ہے۔ پیو دے قدماں تے ہتھ لا کے پیا آہدے، بابا جینکوں بھیڄݨا چاہو کوئی انکار نہیں، جینکوں بھیڄݨا چاہو کوئی انکار نہیں، مگر میں پچھ اتنا سڳدا ہیں بابا، پوری کائنات دا تاں اساں خیال رکھدے ہیں، ساݙا خیال کون رکھسی؟ پوری کائنات دا تاں اساں خیال رکھدے ہیں۔ اچھا میݙے لائق ٻچڑے، اجازت، گھنٹاں دا مضمون جیڑھا منٹاں چ مکا چھوڑاں۔ ݙوہیں شہزادے ٹر پئے۔ وسدیاں رتیں وسدے زمانے ہک صحرا چوں گزر ہوئے، ہک وادی چوں گزر ہوئے۔ بادشاہ حسین فرمیندن لجپال حسن کوں، ویر پیاس ݙاڈھی لڳی ہے، پاݨی دی طلب محسوس پئی ہوندی ہے۔ بادشاہ فرمیندن، دور قریب دی آبادی دے وچ کوئی ایہو جیہا نہیں نظردا، جتھاں آبادی آسی اتھاں کوئی کنواں، کوئی وسدا علاقہ، تاں پاݨی حاصل کر گھنسوں۔ بادشاہ حسین فرمیندن، سامݨے میݙی نگاہ دے سامݨے ݙیکھو نا، او دور تک نگاہ کرو تاں سامݨے ہک جھوپڑی نظر پئی آندی ہے، ہک کلی پئی ݙسدی ہے۔ اتھاں لڳے ونڄوں، جنہاں دی ہے وی کلی، ہوسن تے یقیناً غریب، مگر جتنے غریب وی ہوون، پاݨی تاں لبھ پوسی نا، پاݨی تاں لبھ پوسی۔ ݙوہیں شہزادے در تے ہن، آ کے آواز ݙتی ہے۔ وطن دے سردارو، جیڑھا بندہ ایں ٹائم تک ذکر اچ نہیں ٻول سڳا، اوندے نال میری ڳالھ ہے۔ اوہو بندہ میکوں ٻول کے ݙسے، جنہاں دی ماء دا حق مہر پاݨی ہئی، او تاں زمین دی جس کونے تے کھڑو کے پیر دی ٹھوکر چا مارے نا، چشمے جاری تھی ونڄے نا۔ اے کہیں دے در تے کیوں آئن؟ اے انہاں دی تقدیر بدلݨ دے واسطے انہاں دے دروازے تے پہنچ ڳئے ہن۔ آ کے آواز ݙتی، اندروں 65، 70 سال دی ضعیفہ عورت ٻاہر نکلی ہے، عصا دی ٹیک کے جھکی ہوئی اپݨے خیمے توں ٻاہر آئی ہے۔ ݙو شہزاداں تے نگاہ پئیس، آخری عزادار تک۔ بس جیڑھے ویلے نگاہ پئیس، نگاہ اتھائیں رک ڳئیس۔ اینکوں بھل ڳئی ہے جو میں انہاں شہزاداں دے نال کوئی ڳالھ کرݨی ہے، انہاں کول پچھݨا ہے، میکوں کیوں سݙا وے۔ اڄاں اے سوچیندی کھڑی جو بادشاہ حسن فرمیندن، دروازے تے آواز اساں ݙتی ہے، آ وی ڳئی ہیں، ساݙو ݙیہدی پئی۔ نگاہواں ڄما کے پئی ݙیہدی، ساݙے کول پچھسے نہیں جو آواز کیوں ݙتی وے۔ آہدی ہے، شہزادہ، پہلے تاں میں سوچ اچ مبتلا ہو ڳئی ہاں، میں اے پئی سوچیندی ہاں، اللہ دی کائنات دے وچ چن ہے ہک، چن ہے ہک، ہے آسمان تے۔ میں اے پئی سوچیندی ہاں، میں غریب دے در تے ہک ٹائم which ݙو چن، میرے دروازے تے ہک ٹائم which ݙو چن۔ شہزادے دی آواز آئی ہے، پاݨی دی طلب ہے، تے تیرے در تے آواز ݙتی ہے۔ آہدی ہے، شہزادہ، تہاݙے مہتاب چہرے پئے ݙسیندن، جتھاں چاہو، جو چاہو منگوا سڳدے ہو۔ میرے در تے رکے ہو، میں چاہندی ہاں میݙا شوہر بھی تہاݙی زیارت توں محروم نہ رہ ونڄے۔ اونکوں سݙ گھناں، پاݨی بھی گھن کے آندی ہاں۔ پاݨی دا جام خشک پیالہ مٹی دا، پاݨی پایا، پاݨی پا کے اپݨے شوہر کوں جڳایا۔ تاریخ نے ایندا ناں محفوظ کیتا، یزید بن رہائی۔ آہدی، آ ٻاہر ݙیکھ تاں سہی، ݙو شہزادے ہن، در ساݙے تے آئے کھڑن، پاݨی دی طلب پئے کریندن، تہاݙے تک آواز پہنچسی۔ پاݨی دی طلب پئے کریندن، میکوں لڳدا ایویں پاݨی دی طلب دے وچ ساݙی کوئی مشکل کشائی کرݨ آئے کھڑن۔ نال لا کے شوہر کوں، 80، 82 سال ایندا سن لکھدن۔ شوہر کوں نال لا کے ٻہہ رہی ہے، پاݨی دا آفتابہ اڳاں ودھایس۔ بادشاہ حسین نے چند گھٹ پاݨی دے پیتن۔ شوہر نے بھی زیارت کیتی ہے، مستور نے بھی زیارت کیتی ہے۔ پاݨی دے کجھ گھٹ بچن۔ پیالہ واپس کیتے۔ بادشاہ حسن فرمیندن، مستور، سوچ اچ مبتلا نہ رہ۔ اے تیݙا پاݨی ہئی، تیݙے گھر چوں جیڑھا پاݨی ڳئے، پاݨی ہئی۔ مٹی دے پیالے چ ہئی، مٹی دے پیالے کوں میݙے ویر دے لب نہیں لڳے، تقدیر دے لب لڳ ڳئے نے۔ تقدیر دے لب، جو منگݨا چاہنی منگ۔ بچہ پاݨی پی گھدا، بادشاہ دے حکم تے۔ سوچیندا پیاں کیا پڑھاں تے کیا چھوڑاں، وطن دے سردارو۔ بادشاہ فرمیندن، تیں مشکل ویلے دے وچ پاݨی پلوایا ہے، اساں طلب کیتی ہے، تیں پہنچایا ہے۔ ہݨ اے ݙسا، ساݙے کول کجھ منگݨا چاہنی؟ معاوضے دے وچ جو آکھیں تیکوں ݙیوں۔ آہدی ہے، شہزادے، تہاݙے مہتابی چہرے، نورانی وجدانی چہرے ݙیکھ کے دل تاں بڑا کجھ پیا آہدا ہے۔ جیڑھی چیز کݙاں کہیں کول نہیں منگی، دل آہدا ہے تہاݙے کول منگ گھناں، مگر دماغ آہدا ہے ذرا سوچ تاں سہی، اپݨی عمراں دا تاں ݙیکھ۔ جیکوں سمجھ آندی پئی ہے، ذرا اپݨی عمراں دا تاں۔ فرمایا، دل دماغ دے فیصلے چ نہ رہے، چاہوں تاں تقدیر دے فیصلے تبدیل کر ݙیوں۔ آہدی، لجپال، وت میݙی اولاد کوئی نہیں۔ شادی میݙی کوں تھی ڳئن 23 سال، اولاد میری ہے کوئی نہ۔ تہاݙے چہرے ݙیکھ کے منگݨ تے دل بݨ ڳئے۔ دعا کرو چا۔ بادشاہ فرمیندن، تیکوں پتہ ہی کوئی نہیں، تیݙے در تے علی دی جوڑی آئی کھڑی ہے۔ ایں جوڑی دا صدقہ دعا پئے کرینے، آندیاں انہاں رتیں دے وچ مالک تیکوں جوڑی پتراں دی عطا کریسی۔ مگر یاد رکھیں، جݙݨ پہلے پتر دی آمد تھیوی، پتر کوں چاویں، لڳی ساݙے وطن تے آویں، یثرب دے وچ لڳی آویں، مدینے لڳی آویں، ناں اوندا تجویز اساں آپ کریسوں۔ پاݨی پیتا، ٹر ڳئے شہزادے۔ حج توں واپس عرصہ گزر ڳیا۔ جیڑھا بندہ نہیں ٻول سڳا، او بندہ میکوں ٻول کے ݙسے، جنہاں کوں دعا دروازے تے آ کے حسنین کر ڳئے ہن، جنہاں کول کائنات منگدی اتھاں، حیدری صاحب، چوکھی دیر لڳݨی ہے؟ دیر چوکھ ناممکن کوں ممکن بݨا سڳدن نا، نہ لکھے ہوئے لیکھ لکھا ݙیندن۔ مالک نے ایکوں پتر عطا کیتا ہے۔ شوہر کوں آہدی ہے، میں اپݨا پتر چا کے لجپالاں دے در تے ویندی ہاں، جنہاں دی دعا دے نال ملݨا، انہاں کول ونڄ کے ایندا ناں رکھویندی ہاں۔ وطن دے سردارو، ٹر پئی، پتر کوں چا کے آ ڳئی مدینے۔ لجپالاں دے در تے، وسدا زمانہ حسنین کریمین دا۔ لجپال شہزادے ٻہہ رہے، مائی مبارک ہووی، تہاکوں وی مبارک جو تہاݙیاں دعاواں کوں رنگ لڳن۔ مائی کیویں آئی؟ بادشاہ آپ فرمایا ہاوے، جݙݨ پہلا پتر ڄمی ناں اساں تجویز کریسوں، گھن کے آئی ہاں، ایندا نام کیا پئے رکھدے ہو؟ جیڑھے بندے دی توجہ میݙے آلے پاسے۔ جناب حسن مجتبیٰ فرمیندن، میں علی دا وݙا پتر اپݨے نام حسن دی ہے پیا ݙینداں، میݙا چھوٹا شبیر اپݨے ناں دی رے پیا ݙیندے، کیا یاد رکھسیں اساں تیݙے پتر دا ناں حر پئے رکھیندے ہیں۔ اساں حر پئے رکھیندے ہیں۔ نام ایندا حر پئے رکھیندے ہیں۔ نام تجویز ہو ڳیا۔ واپس ونڄݨ لڳی، بادشاہ حسین فرمیندن، علیحدگی دے وچ میݙی ڳالھ سݨ۔ علیحدہ مقام تے میݙی ڳالھ سݨ۔ علیحدہ آئی ہے۔ بادشاہ پئے فرمیندن، پتر لائق ہوسی آ، ایکوں بڑے بخت ہوسن، ایکوں بڑے رنگ ہوسن، ایکوں چپ کرا، یا ہک ٻاہر بھڄا چھوڑ۔ تہاݙی توجہ میݙے آلے پاسے ہو پئی، میں جملہ مصائب دا پڑھݨا چاہنداں۔ پئے فرمیندن، تیݙے پتر کوں بڑے بخت ہوسن، بڑے رنگ ہوسن۔ اے پتر جݙاں سن بلوغت اچ آوی نا، جے تک تیݙی زندگی ہووے، اپݨے پتر کوں ہکا ڳل سمجھیندی رہویں، ایکوں آکھیں کݙاں کہیں شریف دا راہ نہ رکیسی۔ میں کائنات قربان کراں، بسم اللہ۔ نوکر ہاں چاچا، تیݙی چٹی ݙاڑھی ہتھ نہ بنھ، میں لکھ دفعہ نوکر ہاں سئیں۔ میݙا وطن ہے، زرخیز زمین، نوکر ہاں سئیں۔ جوانی نصیب ہووی، علی جواد زندگی ہووی۔ ایکوں آکھیں کݙاں کہیں دا راہ نہ رکیسی، تے نالے ایکوں سمجھیندی رہویں، کݙاں کہیں دا پاݨی بند نہ کریسی۔ متاں کہیں غریب دے نال۔ نوکر ہاں سیدزادہ، اتنا وقت نہیں۔ میرے بعد مہمان ہن۔ کثرت نال ہک فہرست ذاکرین دی، مجلس اختتامی مراحل دے وچ ہے۔ وطن دے سردارو، پتر کوں چایا، وطن تے واپس ول ڳئی۔ بس سارا چھوڑیندا پئے اتھاؤں۔ بزرگ ذاکرین دا ہک پچھتاوا پڑھدے ہن۔ جعفری صاحب ساݙے جیڑھے قبراں اچ سم ڳئے ہن، تساں بھی سݨا، عزادار وی کݙݨ توں سݨدے آندن۔ 10ویں دی رات دا حر دا ہک پچھتاوا ہے۔ میں لفظ بیان کرنے تے تساں پہنچ ونڄݨا ہے۔ بھئی 10ویں دی رات جݙاں شبیر تے غربت دے ݙوپہر ہن، روندا ہی ودا ہئی تے اپݨے آپ کوں آہدا ویندا ہئی، حرا کیا کیتوئی؟ کیوں آندوئی؟ نہ توں آݨے ہا، نہ جنگلیں علی دیاں دھیاں رلین ہا۔ اے پچھتاوا کیڑھے واسطے ہئی؟ جو ماء دی ڳل یاد آئی ہس نا، بھئی نہ کݙاں کہیں دا راہ روکیں تے نہ کݙاں کہیں دا پاݨی بند کریں۔ روندا ہی ودا تے اپݨے آپ کوں آہدا ودا، کیا کیتوئی؟ کیوں آندوئی؟ نہ توں آݨے ہا، نہ جنگلیں علی دیاں دھیاں دے ویݨ بلند ہوون ہا۔ بابا مصطفیٰ شاہ جی ہݨ اپݨے آپ کوں ودا آہدے، توں کوشش وی کر نا، بچدا غریب وت ہی نہیں۔ کوشش وی کر، بچدا غریب وت ہی نہیں۔ آہدے ونڄ، اپݨے کیتے ہوئے جرم دی معافی منگ۔ دریا دی کندھی تے آئے، پوری مجلس وچ جتنے سید ہو، کسے دا دل ݙکھے تاں میکوں معاف کر چھوڑائے۔ شریفاں دی کہانی ہے، ادب نال پڑھݨ دا عادی آں۔ نہر فرات تے آ کے پاݨی دے وچ ݙو ہتھ پاتس نا۔ بھائی تجمل، پاݨی دی ہک ہک لہر وچوں آواز پئی آندی، حر شرم نوی آندا، پاݨی میݙا حق مہر ہے۔ پاݨی میݙا حق مہر ہے۔ چند قدم پچھاں تے ہٹے۔ آہدا، کون مستور ہیں؟ کون بی بی؟ آواز آندی، نوی سنڄاتا، میں محمد دی خالی ولی ہوئی دھی بتول ہاں۔ اکھاں تے ہتھ ݙے کے آہدے، بی بی، تساں تاں میݙے تے ناراض ہوسو، تساں تاں میݙے تے ناراض ہوسو۔ جیڑھے انہاں دی کریمی سݨ کے روندے ہو، وت جواب پیا آندا ہے، حر کݙاں سݨئی، ماواں ہی ٻچڑاں تے ناراض تھیندیاں ہن؟ او میں کائنات قربان کراں، ماواں ہی پتراں تے کݙاں ناراض تھئی؟ بی بی، تساں میں جیہے گناہگار کوں، میں جیہے مجرم کوں پتر پئے سݙیندے ہو؟ فرمایا، اتنا نہیں، میں تاں تیݙے کیتے رومال بݨا کے رکھ آئی ہاں۔ حر دی آواز آندی ہے، بی بی، میں لجپال حسین کول معافی منگداں، میکوں سخی حسین منا ݙیندے ہو؟ میݙی سیݨ دی آواز آندی ہے، نس سنڄاتا تاں نانے اپݨے دی امت، حر تیکوں پتہ ہی کوئی نہیں میݙا حسین کتنا کریم ہے۔ توں انوں ٹر، انوں میں آہدی آں، وݙا لجپال وی علی اکبر دا تسا بابا گزریاں یاد نہیں ݙیویندا۔ ٹر پئے باوضو ہو کے، ݙو خیمے ہک ویݨ۔ پہلے پہلے خیمے چ آئے، بزرگ مقدمین پڑھدے ہوندے ہن، اپݨے آپ کوں آہدے کلہا نہ ونڄ، متاں کوئی نال رلدا ہووی۔ ایندا جوان بھرا ہے، آہدا ٻیٹھے دھوکا کیتا نے، ہݨ تاں خبر لڳ ڳئی ہے، ݙینہہ چڑھسی تاں عباس دی فوج اچ بھرتی تھیساں۔ پچھس کیا ہویا؟ آہدے دھوکا جو کیتا وے۔ جنہاں سݨا انہاں کوں پتہ میں کتنے لفظ چھوڑ ݙتن تے کتنے چھوڑیندا پیاں۔ وطن دے سردارو، الحمد دی تسبیح پڑھ کے سینے نال لایس۔ آہدے الحمدللہ رب العالمین، چلو۔ بھرا تاں میݙا میݙے نال ہے۔ ݙوجھا خیمہ لکھدن تے جوان پتر دا، جیندا نام بھی لکھدن علی بن حر۔ خیمے دے در تے جو آیا ہے نا، اے نیزے دا ہنر ڄاݨدا، نیزے صاف ٻیٹھا کریندے تے کٹھے ٻیٹھا کریندے۔ اپݨے خیمے وچ ویلک بݨائی ٻیٹھے، ٻاری بݨائی ٻیٹھے۔ لجپال دیاں کالیاں قناتاں توں ݙیکھ کے ٻیٹھا آہدے، ݙینہہ چڑھا تاں تیݙے اکبر توں پہلے لہساں۔ ݙینہہ چڑھݨ دی دیر ہے، تیݙے اکبر توں پہلے لہساں۔ حر جلدی دے نال اندر داخل تھی ہے۔ اڳے جو آوے نا، سلوٹ بھی کریندا، سلام بھی کریندا۔ سلام ایں واسطے پیو، سلوٹ ایں واسطے جو فوج دا سینئر افسر ہئی۔ اڄ جو حر داخل تھی ہے، پتر نہ سلام کیتے، نہ سلوٹ کیتے، بلکہ پیو والے پاسے کنڈ کیتس۔ حر دی آواز آندی ہے، کیا بݨی ہے؟ ݙیکھ کے آہدے، بابا، تیݙے ساݙے رشتے مک ڳئن۔ آہدے، چلو ایں ڳل توں تاں انکار کر سڳدے ہیں جو توں میری فوج دا سپاہی نہ رہ ڳیا، ایں رشتے توں بھی انکار کر سڳدے ہیں جو میں تیݙا پیو ہاں تے توں میݙا پتر ہیں۔ ٻئے پاسے منہ کر کے آہدے، بابا، رشتے رتوکے مک ڳئن، میکوں تاں عالیہ دے ویݨ سمݨ ہی نہیں ݙیندے۔ ݙینہہ چڑھݨے، میں علی اکبر دے سنگ ہوساں۔ الحمد پڑھس۔ آہدے، شکر ہے اوندی ذات دا، بھرا ہی نال ہے، پتر ہی نال ہے۔ آخری خیمہ لکھدن ایندا اپݨا، ایندی 5-7 سال دی ٻچی لکھدن۔ اپݨے خیمے دے در تے آیا، اندر داخل نہیں ہویا۔ بھائی شفیع خیمے دے در تے کھڑ ڳئے۔ خیمے دے در تے کھڑ کے سݨس، رکا کیوں ہے؟ جو ایندے کناں تے آواز آئی ہے، ایندی چھوٹی ٻچی ماء کوں ٻیٹھی آہدی، اماں وݙیاں لڄپال بیبیاں ہن۔ اماں اے در میکوں سکینہ دی ماء ݙتن۔ اے کپڑے لے لا ݙتے نا۔ اماں بڑیاں کریم بیبیاں ہن۔ ماء ٻیٹھی آہدی، ہولے الوا، متاں بابا سݨ گھنی۔ پیر وقار شاہ جی، متاں بابا سݨ گھنی، ظالم ہے، قتل کرا چھوڑیسی۔ آہدی، اماں قتل کراوے، میݙے ٹکڑے کر چھوڑے، انہاں غریباں دی غربت لکدی نوی۔ پہلے حر کھڑا، ہݨ جلدی دے نال اندر داخل تھی ہے۔ بیٹا کیا ٻیٹھی آہدی ہاویں؟ بابا، اماں کوں حال پئی ݙیندی ہاں۔ کیسا حال؟ کل ہوکا ملا نا، دیگر دے ویلے جرنیلاں دیاں دھیاں دریا دی کندھی تے ونڄن، غسل بھی کرن، فاخرہ لباس بھی پاون، جو کل ساݙی فتح دا ݙینہہ ہے۔ بابا، میں بھی تاں جرنیل دی دھی ہم، اپݨیاں سینگیاں دے کٹھے ڳئیاں، دریا دی کندھی تے غسل بھی کیتے، فاخرہ لباس ہی پاتے، اپݨیاں سینگیاں دے رلے۔ بابا، راہ بھل کے انہاں کالیاں قناتاں دے نالوں گزر پیا تھیندا ہا۔ بابا، میں کیا ݙٹھا، ہک بی بی ہئی جیندا برف توں زیادہ سفید سر ہا۔ اوندے نال ہک 5 سال دی کم سن ٻچی ہئی، میݙا رستہ روکن ہے۔ بابا، پہلے تاں میں ݙر ڳئی ہاں، گھبرا ڳئی ہاں، توں جو آہدا ہاویں ساݙے دشمن ہن۔ بابا، جݙاں راہ روکن ہے تے انہاں دے وچوں ضعیفہ بی بی پچھدی ہے، تہاݙے وچ حر دی دھی کیڑھی ہے؟ بابا، پہلے تاں میں جھاکا کیتے۔ بابا، ݙری ہاں، توں جو آہدا ہاویں دشمن ہن۔ بابا، وت میں آکھے حر دی دھی میں ہاں۔ بابا، جݙاں میں آکھیا نا حر دی دھی میں ہاں، او جیڑھی ضعیفہ بی بی ہئی نا، ٻاہیں ودھا کے آہدی، آ او میݙے حر ٻچڑے دی دھی۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لائق ٻچڑا۔ آہدی ہے، بابا، میکوں نال لایا نے، میکوں خیمہ چ گھن ڳئے۔ حر دی آواز آندی ہے، ول؟ آہدی ہے، بابا، نہ، میں ݙسݨا تیں ظلم کرݨا ہے۔ میں ݙسݨا تیں ظلم کرݨا ہے، کوئی ضامن ݙے۔ آہدے، میں تیݙا پیو ہاں، توں میݙی دھی ہیں۔ ضمانت کیسی؟ بابا نہیں، ضامن ضروری ہے۔ آہدے، میکوں مصطفیٰ دی قسم۔ بابا، کیڑھا محمد مصطفیٰ؟ بیٹا، جیندا کلمہ پڑھدے ہیں۔ توݨے جو 5 سال دی ٻچی ہئی، پیو دے پاسے ݙیکھ کے آہدی، بابا کیݙا ظالم ہے، کلمہ ہی پڑھدا ہے، لٹیندا اوندیاں دھیاں ہے۔ نوکر ہاں، نوکر ہاں چاچا، لکھ دفعہ کلمہ پڑھ کے پئے لٹیندے۔ اے ضمانت نہیں ہے تاں کلمہ پڑھ کے پئے لٹیندے ہو۔ ضامن اڄ میݙی مرضی دا، ضامن میݙی مرضی دا۔ ہک دا ہک ویݨ، عزت آلے ویر دے حوالے ممبر۔ میرے وطن دے سردارو، حر آہدے ݙس کیڑھا ضامن؟ آہدی ہے، بابا لڑ قنات دا چا، لڑ چوے۔ بابا، او سامݨے ݙیکھ خیمہ دے در تے جیڑھا جوان پہرا ودا ݙیندے، جیندے ہتھ دے وچ علم ہے، ایندا نام ہے عباس۔ توں آکھ میکوں عباس دی قسم ہے۔ حر دی آواز آندی، او تاں میݙا دشمن ہے۔ سݨسیں ٻچی دا جواب، پیو دے پاسے ݙیکھ کے آہدی، بابا دشمن ہے تے تیݙا، میݙا تاں مرشد ہے نا۔ بابا، میں اڄڑی دا تاں پیر ہے۔ حر آہدے، تیکوں اوندے تے اتنا ماݨ ہے، اتنا بھروسہ ہے؟ بابا، صرف میکوں ماݨ نہیں، اوندے پورے پور کوں ماݨ ہے۔ حر آہدے، میکوں عباس دی قسم ہے، میں کجھ نہ آکھساں۔ آہدی ہے، بابا کیا ݙساواں، انہاں خیماں دے اندر داخل تھئیاں۔ بابا، ہݨ میں تیݙے نال ناراض ہاں، میݙا ہجر دا جھیڑا ہے، توں جو پیو ہیں تے میں دھی ہاں۔ بابا، ساکوں کربلا کتویں رات ہے؟ حر دی آواز آندی ہے، ساکوں اٹھویں رات ہے۔ آہدی ہے، بابا وت میں رس پئی ہاں، تیں ݙسا تاں نہیں جو تیݙیاں بھیݨیں نال ہن۔ پتھر نال تاں میݙی ڳالھ ہی کوئی نہیں، جیندا گوشت دا جگر ہے۔ بابا، نوکر ہاں، نوکر ہاں سئیں، نوکر لکھ دفعہ، جوانیاں ماݨے لکھاں دفعہ آکھاں۔ بابا، میں رس پئی ہاں، تیں ݙسا تاں نہیں، تیݙیاں بھیݨیں نال ہن۔ حر آہدے، کجھ ڳالھ کھول۔ آہدی ہے، بابا، میں خیمے چ داخل تھئی ہاں، او تاں بڑیاں لڄپال بیبیاں ہن۔ بابا، ٻاہیں ودھائیاں نے۔ کوئی آہدی ہے، آ حر بھرا دی دھی۔ کوئی آہدی ہے، آ مامے دی دھی۔ کوئی آہدی ہے، آ چاچے دی دھی۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لائق ٻچڑا۔ بابا، بڑیاں کریم بیبیاں ہن، ہک بی بی ہئی جیندا نام عالیہ ہا۔ بابا، میکوں نال لایا سو وکھرا گھن ڳئی ہے، میکوں آہدی ہک لحظے دے بعد اپݨے خیمے ول ویسیں۔ جݙاں اپݨے خیمے ول ونڄیں، اپݨے بابے کوں وکھرا چا سݙیں، بابے دے ڳل ٻاہیں چا پاویں، اونکوں سلام ݙیویں، اونکوں آکھیں، بھیݨ پئی آہدی ہاوی، کل ہر کوئی مارے، تیݙا حق نہیں بݨدا۔ توں میرے حسین دی دعا دا ڄما ہوئیں۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لال۔ بابا، اوں بی بی کوں مل کے ٹرݨ لڳی ہاں، ہک بی بی آئی جیں میکوں وکھرا سݙے۔ میݙی پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہے، جݙاں خیمے ول ونڄیں، بابے کوں آکھیں، ہک رات دی مہلت ݙے چا۔ میں اڄڑی کوں سݙا گھناں، میں اوندیاں تانگھاں مکا گھناں، توݨے اکبر کوں سہرا تاں پا گھناں۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لال۔ بابا، ہر بی بی میکوں اپݨا اپݨا ݙکھ سݨیندی رہی ہے۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لائق ٻچڑا۔ بابا میں ہر بی بی the ݙکھ سݨائے، ݙکھ سݨ کے ٹرݨ لڳی آں، او کم سن سیدزادی میݙے سامݨے ول آئی ہے۔ بابا او چھوٹی کم سن جے میکوں سݙا خیماں دے اندر، میݙے پاسے ݙیکھ کے آہدی، چاچے دی دھی انصاف نوی کیتا، تیکوں خیماں اچ تاں میں سݙا ہا، تیں میݙا ݙکھ تاں پچھا ہی نہیں۔ میں آکھیا، ݙس معصومہ، کیڑھا ݙکھ ہے؟ آہدی ہے، بابا مر ونڄاں تے منظر میں نہ ݙیکھاں۔ بابا میکوں نال چا لایس، ہک وکھرے خیمے اچ گھن ڳئی ہے، خیمے اچ ہک پینگھا اݙا ہویا۔ بابا پینگھے تے کپڑا، جݙاں کپڑا ہٹایس وچ 6 مہیناں دا ٻال ہا۔ مٹھی گھٹیاں ہوئیاں ہن، بابا مچھلی دے وانگ پیا تڑپدا۔ اوندے چہرے توں کپڑا ہٹا کے آہدی ہے، اصغرا ہݨ منگ پاݨی۔ نوکر ہاں، نوکر لکھ دفعہ، نوکر، نوکر لکھاں دفعہ، ہݨ منگ پاݨی۔ دریاواں دے مالک دی دھی آئی کھڑی ہئی، بابا کوئی بڑا معجز نما ٻچہ۔ نوکر سیدزادہ۔ لکھاں دفعہ آکھاں، بابا بڑا کوئی معجز نما ٻچہ۔ حر دی آواز آندی ہے، وت میݙا لال۔ آہدی ہے، بابا میں انہاں کوں مل کے ٹرݨ لڳی ہاں، او جیڑھی وݙی بی بی ہئی جیندا نام عالیہ۔ بابا اوں ہک چادر وچھائی ہے۔ بابا چادر وچھا کے اوں بی بی کوئی ایہو جیہاں اشارہ کیتا ہے، کوئی کناں چوں لہاوݨ پئے ڳئی ہے، کوئی ہتھاں چوں لہاوݨ پئے ڳئی ہے۔ بابا زیور کٹھے کیتے نے، کپڑے کٹھے کیتے نے، گٹھ بݨا کے آہدی، اڄ مدینے آویں ہا، تیݙے آوݨ دے مل پوون ہا۔ توں تݙاں آئی ہیں جݙاں میݙا پاݨی وی بند ہے۔ حر دی آواز پئی آندی ہے، وت میݙا لال۔ بابا انہاں دے خیماں چوں ول آئی آں، وݙیاں کریم ہن۔ ہݨ حر امتحاناً ہتھ الارا ہے، ہتھ بلند کیتا ہے، تماچا بلند کر کے آہدا ہے، کیوں ڳئی ہاویں؟ آہدی ہے، وے بابا میں کوئی بے وارث ہاں؟ آہدا ہے، سݙ اپݨے وارث کوں۔ ٻچی خیماں دے پاسے منہ کیتا ہے، خیماں دے پاسے منہ کر کے آہدی ہے، او چاچا غازی، بھتریجی پئی لٹیندی ہئی۔ اور ݙیکھے تاں ٻاہروں گھوڑے دے ٹاپاں دی آواز آئی ہے۔ المال لجپال ہے، گھوڑے توں لہندا ہی آندا ہے۔ حر دے ناویں ہکل ماریس، ہکل مار کے آہدا ہے،